بدقسمتی ءَ ترا قسمت ءَ ساتھ نہ داتا، مرچی فیلڈنگ بھی شر بیتا۔ چی گوشگ لوٹے مرچی میچ ءِ حوالہ ءَ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سجنا ساری من وتی مہمان وش اتک گوشاں۔ لیکن کرکٹ انچیں چیزے قسمت ءِ توکا بلاہیں دخلے مانی اور آئی توکا پریشر کنٹرول کنگ لوٹیت کہ سنیل ولی آخری اوور تک بیٹنگ آئی کہ مئے دل ٹپ ٹاپا کہ آخری اوور 30 رن سنیل تاک دست کے گپت کتا۔ لیکن مرچی مئے قسمت ہمارا کم ساتھ دا کہ آخری وقت سنیل رن آؤٹ اور لیکن مرچی میں تو تبدیلی کتگ ٹیم ءَ۔ خاص طور پر سلمان ءَ ما اوپنر آورتگ اور آئی رفیق ءِ گوما وشیں شراکتے داتگ اور گوستگیں میچ ءَ ما رضوان ءَ اوور نہ داتگ اور مرچی رضوانی جوانیں بولنگ وجہ کہ سے اوور ءَ لگاتار سے وکٹ کشت اور خاص طور پر جتنے تعریف سلمانی و وسیمی بکناں مقصد کم ایں۔ اور اے دوئیں گونڈیں ٹیم ءَ شک تعلقات ایں، ادنانی تعلقات گونڈیں ٹیم ءَ ایں، لیکن انشاءاللہ یک روچے کئیت اے پلیئر بیسٹ پلیئر ءِ توکا شک نام شامل بیت۔ وشیں پلیئر گونڈوان ورگی عمر 16 سال، 15 سال ایں، لیکن کرکٹ باقی ایں اور منا یقین ایں کہ ما فائنل ءَ لیب کنیں۔